السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروانیں چاروکاں، مرچی ویڈیو بلوچی زبان ءِ جوانیں ٹک ٹوکر و یوٹیوبر پی زیڈ بلوچ ءِ سرا ایں۔ و پی زیڈ بلوچ ءَ یک نوکیں ویڈیو وتی یل داتا، آ ویڈیو تہا پی زیڈ چے گوشگا ایں، اے ویڈیو ما شمارا سرجمی ءَ پیش داریں۔ و ویڈیو آخر تک الم مئے ہمراہداری بکنیں۔ مہروان چاروکاں، اے ویڈیو تہا ما وتی ءَ 100 کمنٹ ٹارگٹ ایر کتا، امید کناں شما 100 کمنٹ پورا کنیں و مارا سپورٹ کنیں۔ و مہروان چاروکاں، پی زیڈ ویڈیو ہم ما شمارا پیش داریں و ویڈیو الم آخر بچاریں کہ پی زیڈ چے گوشگا ایں۔ و مہروان چاروکاں، مئے 10K سبسکرائبر نزدیک ایں و مارا سپورٹ کنیں، مئے 10K سبسکرائبر بزاں کہ 10,000 سبسکرائبر ءَ مئیگا تیزا چہ تیزی پورا بکنیں و مارا سپورٹ بکنیں۔ و اے ویڈیو ءَ ما ایر کتا 100 کمنٹ ٹارگٹ و صدیں کمنٹاں ہم الم پورا بکنیں و منا امید ایں شما مارا سپورٹ کنیں و 100 کمنٹ پورا کنیں۔ بیائیں چاریں پی زیڈ ءِ ویڈیو ءَ۔ سلام علیکم منی براساں، گواراں، اللہ پاک شما سبز و آباد بکن، سلامت بکن۔ ما شمئے وتی کستر پی زیڈ بلوچ، اللہ پاک شما را ہر ٹیم سلامت بکن۔ یار ما یک چیزے گوشگ لوٹاں، من چارگا ہوں ہر جاگہ ووٹنگ بوگا ہیں، درستیں مردم منا ہور کنگا ہاں۔ پدا یار ہمے مردم کہ کمنٹ کنا، من چارگا ہوں ہر جاگہ اللہ پاک شکر ءَ من چے حساب ادا بکناں اور یہ مردمانی میں شکر ءَ چے حساب ادا بکناں کہ مردمانی دل توکا منی مہر اچو اچو منی دوستی ہستے کہ روچے تقریباً 100 200 ویڈیو بلکہ ووٹنگ بنی، بلے ہر ووٹنگ توکا ہمے مردم رواں کمنٹ کناں پی زیڈ، پی زیڈ یار۔ من شما انچو دوست دار، من نزاناں من شما واسطہ چی بکناں، شما مہراں چہ من چی حسابا در بیاں۔ ہمے واسطہ من سوچگا مردمانا فالو کناں۔ اور انشاءاللہ من لہتے مردم ریپوسٹ والا سسٹم بھی من کاراں۔ انشاءاللہ من سوچاں سجہیں مردم ریپوسٹ نہ باں، بلے من انچیں طریقہ درگیجاں کہ مردم راضی بہ باں۔ انشاءاللہ ریپوسٹ والا سسٹم بھی من کاراں، فالو والا سسٹم من آرتا، آستے آستے مردم 5000 فالو پورا کنگا ہوں۔ بلے آستے آستے من ریپوسٹ والا سسٹم بھی کاراں۔ یار شما من ہکا دوست دارے، من شما من زان چے حسابا من شکر ادا بکناں۔ ہر جاگہ شما منی نام لکھے، ہر جاگہ شما پی زیڈ، ہر ووٹنگ توکا شما منا کٹارینگا ہے۔ ہر ووٹنگ بہ بی منا شما ہر دیمے چوڑی ہر چوڑی مردم بہ بی انگا شما منا ووٹنگ کٹارینگا ہے۔ ارے اکا شما منا دوست دارے، من شما مہرانی قربان ببات، اللہ پاک شما سلامت بکن۔